تىببىي ئاتالغۇلار ھەققىدە قىسقىچە چۈشەنچە بېرىپ ئۆتۈش ئۈچۈن دوكتور نېمەتۇللا رەشىدى ئەپەندىمنى سەھنىگە تەكلىپ قىلىمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم، مۇھتەرەم ۋەتەنداشلىرىم، ئۇيغۇر ۋەتەنداشلىرىم. Ben Doktor Nimetullah Reşidi. Uygur ilinin Atuş İksak köyünde 69'da Türkiye'ye göç ettim. Şu an 35 seneden beri Türkiye'de akupunktur tedavisiyle, daha doğrusu akupunktur eğitimiyle uğraşıyorum. Şu an Dünya Akupunktur Dernekler Federasyonu'nun Uzmanlar Komitesi üyesi. Ben Türkiye'ye geldiğimden beri bu Uygur ili, Uygur milleti, Uygur kimliği, hatta Uygur siyasi davası hakkında çok araştırmalar yaptım. Bunları burada söylemenin gerekmez. Hepsi beni biliyor herhalde. Şimdi bu fırsatta ben aynı zamanda Türk tıp terminolojisi hakkında da araştırma yaptım. Bu sefer bu araştırmaları ben Türkçe olarak sunmak istiyorum. Bu da aynı zamanda bu sene yayınlanan Çince Akupunktur adlı kitabımın son sayfasında akupunktur terminolojisi ve akupunktur ve Türk tıp terminolojisi hakkındaki araştırma tezlerim de bu kitabımda beraber yayınlandı. Eğer mümkünse teferruatla bilgi onda, oradan bakabilirsiniz. Tarih 7 Şubat 1949, Pazartesi, Çağan Bayramı'nın üçüncü günü. Çağan Bayramı'ndan 3 gün önce Uygur ilinin Gulca Tıbbi Mektebi'nde ünlü cerrah Doktor Nimet İnamcanov tarafından bir anatomi imtihanı düzenlenmiş. Mehmet Rahim adında bir öğrenci imtihan kağıdına şöyle bir şiir yazarak imtihan meydanından ayrılmıştır. Şu an bu Mehmet Rahim diye öğrenci şu an hayat, 95 yaşında. Ben de bizzat onu da Urumçi'ye gittiğimde ziyaret etmiştim. Bu şöyle bir şiir yazmış, çok ilginç. Ben bunu Türkçeleştirdim, Türkçe okuduğum için bunu Türkçeleştirmek daha anlamlı olacağını kanaatindeyim. Kraniuma, kranium biliyorsunuz kafatası, yani kalla. Ey biçimsiz kranium, neden çıktı bu yüzün? Bir bakmaya takat yok, çok görümsüz bu yüzün. Görünümden iğrenip adlarından zorlandım. Ezberleme derdinde hocalarca horlandım. Şu yapına bir baksam, her yerin delik deşik, sinusuna bıçak saplayıp, keşke açsam bir eşik. Tüberlerden çivilendi, sucusuna tık çamur, beynine karıştırıp hazırlayın bir hamur. Burnundaki şu boşluk sanki büyük bir baca, Konca diye ad koymuş, yok mu başka bir çaba? Spicula dikenli, her yerinde sokuyor. Foramen fossaların dolmuş taşmış kokuyor. Söylesem dilim gitmez Latin dili namını, Osmanlılı ne demek bilen midin damını? Merge denen kenardın bulunmadı kanalis, lingualarının arasam yandın çıktı nazalis. Templisi kolaymış, peyda oldu şakakta. Maskilanı bulunca çenem kaldı batakta. Neler yapmak isterdin, orbitanda göz olsa, utanmadan nasıl baktın şöyle tenkit söz olsa. Kim tehdit ediyorsa dişlerini hingaytıp, böyle çirkin mastoid göğsünü dingaytıp. بۇ يەردە قاپىيە ئېھتىياجى تۈپەيلىدىن ئۇيغۇرچىدىكى ھىڭگاي تىپ بىلەن دىڭگاي تىپنى شەي ئەتتۇق، تۈركلەر بەلكىم بىراز ئاڭلىماي بولابىلىر، ئۇنى سونرا ئاركاداشلارغا ئىزاھ ئېتەر. Kimi tehdit ediyorsun dişleri، ھە، ئۇنى ئوقۇدۇق. Lateralinin yanından geçsem arkusların büküldü. Vomerinden sapan kaydı, humurunda döküldü. Tunikanın oturunda yüce oldu yaptım, Dursun sırtına çarptım, kelesinden yok kaptım. زامان ئېتىبارىيلە بۇنى تەكرار ئوقۇمانىڭ شەيسى يوق. بۇ خۇسۇستا ئاراشتۇرما، گېنىش بىلگى، ھەر شەي مېنىڭ بۇ كىتابىمنىڭ سونۇندا بار. چوك ئىلگىنىزى چەكەن كونۇلار ئولابىلىر. تۈرك مەسلەكداشلىرىمىز، ئۈنلۈ بىلىم ئادەملىرى، تارىخچىلىرى ئۇيغۇر دىلى، تارىخى ھەققىندە نەلەر دېمىش، بىز نەلەر بىلىيورۇز؟ بۇ بىز بىلمەدىگىمىز چوك كونۇلار بار. بۇنى داھا شىمدى ئاڭلاتمانىڭ پەك سىراسى دەيىل. ئىنشائاللا بۇ كىتابتىكى كونۇلاردىن داھا ئىيى بىلگى ساھىبى ئولاجاغىمىزدىن ئەمىنىم. سىزە سالاملار، سايغىلار، ئىچتەن شۈكرانلار سۇنۇپ. ئۇيغۇر تېبابىتى تەتقىقات ۋەقپىسى ئىستانبۇلدا ئورۇنلاشتۇرغان تۇنجى نۆۋەتلىك خەلقئارا ئۇيغۇر تېبابەتچىلىك دورىگەرلىك ئىلمىي مۇھاكىمە يىغىنىغا ماقالە ئالماشتۇرغانلىقىغا رەھمەتلىرىمىزنى بىلدۈرۈش ئۈچۈن. دوكتور نامەتجان مۇھەممەت ياغماق ئەپەندىنى سەھنىگە تەكلىپ قىلىمەن. مۇھەممەت نامەتجان مۇئەللىمنىڭ ھەدىيەسىنى تەقدىم ئەتمەك ئۈزرە فارابى ۋەقپى مەسئۇلى ئاتاۋۇللا قارىم قاراقاشنى سەھنىگە تەكلىپ قىلىمەن. دوكتور مەغپىرەت بوزلار خانىمنى سەھنىگە تەكلىپ قىلىمەن. مەغپىرەت خانىمنىڭ ھەدىيەلىرىنى، مۇكاپاتىنى تەقدىم قىلىش ئۈچۈن دوكتور پەرھات تەڭرىتاغلى بەيەپەندىنى سەھنىگە دەۋەت ئېدىيورۇم. ۋارىسجان چاكان ئەپەندىنىڭ مۇكاپاتىنى تەقدىم قىلىش ئۈچۈن پروفېسسور دوكتور ئىسمائىل ئەركىن ئەپەندىنى سەھنىگە تەكلىپ قىلىمەن. ئەپەندىنىڭ ھەدىيەسىنى تەقدىم قىلىش ئۈچۈن ئۈمرانىيە دۆلەت ھاستانىسى ئائىلە ھېكىمى دوكتور سۈلەيمان ئەرسوي بەيەپەندىنى سەھنىگە دەۋەت ئېدىيورۇم. ئىلمىي مۇھاكىمە يىغىنىمىزغا ماقالە قاتناشتۇرغانلىقى ئۈچۈن رەھمەتلىرىمىزنى بىلدۈرۈش ئۈچۈن ماقالە قاتناشتۇرغانلار دوكتور رىشات ئابباس، دوكتور ئەلقەم تۇرسۇن، دوكتور نامەتجان ياغما، دوكتور ۋارىسجان چاكان، دوكتور مەغپىرەت بوزلار، دوكتور مەريەم ئابدۇكېرەم، مۇدىر ۋىراچ پروفېسسور مۇتەللىپ ئەلى ھاجى ئەمچى، ئابدۇلئەھەد ئۇچقۇن، ئابدۇلھەمىد ئەمچى، پەزىلەت ئەمچى، ماھىنۇر ئەمچى، ئوسمان ئەلى ھاجى ئەمچى، مۇھەممەد ئەمىن ئەمچى، ئابدۇلئەھەد روزى، ئابدۇلمەجىد غوپۇر، شەمشىنۇر غوپۇر، ئابدۇقادىر قەشقەرلى، ئابدۇغېنى ئاخۇن، ئۆمەرجان ئابابەكرى، ئابدۇلئەھەد قارىم، مۇھەممەد ئېلى خوتەنى، ئىمىنجان خەلپىتىم، ئوبۇلھەسەن ھەبىبۇللا، ئاراپات مۇتەللىپ ئەمچى، پاتىگۈل ئابدۇكېرىم، قۇربانجان ھاجىلارنى سەھنىگە تەكلىپ قىلىمەن. ئۇلارنىڭ ھەدىيەلىرىنى تارقىتىش ئۈچۈن مۇدىر ۋىراچ پروفېسسور دوكتور مۇتەللىپ ھاجىمنى، ئابلەت ھاجىم ئۇچقۇنى، ماھىنۇر ھاجىم ئەمچى ۋە ئابلىمىت ھاجىم ئەمچىنى يىغىنغا ماقالە قاتناشتۇرغان مېھمانلىرىمىزغا بەلگە تارقىتىپ بېرىش ئۈچۈن سەھنىگە تەكلىپ قىلىمىز. مېھمانلار، چۈشتىن كېيىنكى يىغىنىمىز ھازىر رەسمىي باشلاندى. ۋاقىتنىڭ قىس بولغانلىقى مۇناسىۋىتى بىلەن سەھنىگە تەكلىپ قىلىنغان مېھمانلاردىن بىر كىچىك رىجام بولىدۇ. ھەممەيلەنگە بىر 10 مىنۇتلۇق ۋاقىت بېرىلگەن. ئەگەر گەپ قىلىۋاتقان يىغىنىمىزنى ئاشۇ 10 مىنۇتلۇق ۋاقىت ئىچەرىسىندە قىلساق، شۇنىڭدىن ئېشىپ كەتمىسەك. مەزى بېزى ياللۇغى ۋە ئۇنىڭ سەۋەبلىرى ھەققىدە مەلۇمات بېرىش ئۈچۈن ئىمىنجان خەلپىت ھاجىمنى سەھنىگە تەكلىپ قىلىمەن. بسم الله الرحمن الرحيم. اللهم لك الحمد حتى ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. والصلاة والسلام على رسوله وعلى آله وأصحابه وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. مېزى بېزى ياللۇغى ۋە ئۇنىڭ سەۋەبلىرى. بىز مېزى بېزى قانداق ئەزا ۋە ئىنسان جىسمىنىڭ قايسى يېرىگە جايلاشقان دېگەنلەر بىلەن تونۇشۇپ چىقايلى. مېزى بېزى مەسانە، يەنى دوۋساقنىڭ ئاستىغا جايلاشقان كىچىك ياڭاق چوڭلۇقىدا بولغان، قان تومۇرلار بىرقەدەر ئاز جايلاشقان، دوۋساقتىن كەلگەن سۈيدۈك نەيچىسىنى قاپلاپ تۇرىدىغان، جىنسىي ئالاقە تاماملىنىش ھارپىسىدا مېزى سۇيۇقلۇقىنى چىقىرىدىغان بىر ئەزادۇر. مېزى بېزى ياللۇغى بولسا نۆۋەتتە كۆپ كۆرۈلۈۋاتقان، داۋالاش قىيىن بولغان سوزۇلما خاراكتېرلىك كېسەللىك بولۇپ، ئەركەكلەرنىڭ ساغلاملىقى ۋە تۇرمۇش، ئائىلە، خىزمەت ئىشلىرىغا ئىنتايىن يامان تەسىر كۆرسىتىدىغان كېسەللىكتۇر. تېبابىتىمىزدە بۇ ھەقتە مەزكۇر كېسەلنىڭ كلىنىكىلىق ئىپادىلىرى بايان قىلىنغان. قانلىق مېنى كېلىش، ئىسپېرما بالدۇر كېتىش، كۆپ ئېھتىلام بولۇش، جىنسىي ئاجىزلىق، ھەتتا پەرزەنت كۆرەلمەسلىك، نېرۋا ئاجىزلىق، ئۇنتۇغاقلىق، روھىي ھالەت نورمالسىز بولۇش قاتارلىق ئالامەتلەر مېزى بېزى ياللۇغىنىڭ ھەرقايسى خىل تەسىرىدىن كېلىپ چىققان ئوخشىمىغان باسقۇچتىكى ئاقىۋەتلىرىدىن ئىبارەتتۇر. بۇ كېسەل ئىچكى ۋە تاشقى سەۋەبلەردىن مېزى بېزى ياللۇغلىنىپ، كلىنىكىدا دوۋسۇن ساھەسىدە ئاغرىش، چىڭقىلىش ياكى يېقىمسىزلىنىش، پات-پات سۈيدۈك قىستاش، سۈيدۈكنىڭ ئالدى ۋە كەينىدە ئاق شىلىمشىق سۇيۇقلۇق كېلىش، سۈيدۈك راۋان چىقالماسلىق، جىنسىي ئىقتىدارى ناچار بولۇش، پۇت-قوللىرى جانسىز بولۇش قاتارلىق ئالامەتلەر بىلەن ئىپادىلىنىدۇ. بۇ كېسەللىكنىڭ پەيدا بولۇش سەۋەبلىرى: بەدەننىڭ ماددا تەڭپۇڭلۇقى بۇزۇلۇش، يەنى قان، سەپرا، سەۋدا ۋە بەلغەم قاتارلىق ماددىلارنىڭ غەيرىي تەبىئىي ئۆزگىرىش نەتىجىسىدە ماددىلار تەڭپۇڭلۇقى بۇزۇلۇش سەۋەبى بىلەن مېزى بېزى توقۇلما ھۈجەيرىلىرىنى غىدىقلاپ، يۇقۇملاندۇرۇپ، ياللۇغ پەيدا قىلىدۇ. ئەر كىشى ياكى جۈرىسىنىڭ جىنسىي ئەزا تازىلىقىغا ئەھمىيەت بەرمەسلىك، جۈرىسىنىڭ ناپاك، يەنى ھەيزدار ھالىتىدە مۇناسىۋەتتە بولۇش، جۈرىسىنىڭ كۆپىيىش ئەزاسىدا يۇقۇملۇق كېسىلى بار ھالەتتە مۇناسىۋەت ئۆتكۈزۈشمۇ مېزى بېزى ياللۇغى پەيدا بولۇشقا سەۋەب بولىدۇ. قالايمىقان مۇناسىۋەت ئېلىپ بېرىش، شۇنىڭدەك ئوزۇقلۇقى ناچار بولۇش، بەك توق ياكى بەك ئاچ ھالەتتە مۇناسىۋەت ئۆتكۈزۈش قاتارلىق بەزى ئىشلار بۇنىڭغا سەۋەبچى بولىدۇ. شۇنىڭدەك ئونانىزم بىلەن شۇغۇللىنىش، سۈنئىي نەرسىلەر بىلەن ئۆزىنىڭ ئېھتىياجىنى قاندۇرۇش ۋە ئوخشاش جىنستىكىلەر بىلەن مۇناسىۋەتتە بولۇش قاتارلىق ئىشلاردىنمۇ ھەم كېلىپ چىقىدۇ. مېزى بېزى ياللۇغى شۇنداقلا جىنسىي ئاجىزلىقنىڭ پەيدا بولۇشىدىكى سەۋەبلەردىن بىرى بولسا، خانىم-قىزلارنىڭ ياۋروپادىن ئۆرنەك ئېلىپ، يېرىم يالىڭاچ كىيىنىشى ۋە تار كىيىملەرنى كىيىپ، ئۆزىنىڭ جەزبىدارلىقىنى كۆز-كۆز قىلىش ئۈچۈن كۆكرەك، يوتا، كاسا، ھەتتاكى بەزى نومۇسلۇق يەرلىرىنى تولۇق بىلىپ تۇرىدىغان كىيىملەر بىلەن كوچىلارغا چىقىشلىرى ئەركەكلەرنىڭ شەھۋەت نەزىرى بىلەن قاراۋېرىش ئارقىلىق جىنسىي غىدىقلىنىشنىڭ كۆپ بولۇشى، شۇنداقلا جىنسىي فىلىم ۋە رەسىملەرنى كۆرۈش، بۇ توغرىدا كۆپ پاراڭ قىلىش، ئاڭلاش تۈپەيلىدىن نېرۋا ئەسەبلەرنىڭ بۇزۇلۇشى، ئەركەكلەر كېسىلى، يەنى ۋە مېزى بېزى ياللۇغىغا سەۋەبچى بولىدۇ. بۇ ئەھۋال ئەر-ئاياللارغا ئوخشاشلا زىيان كەلتۈرىدۇ. ئاياللاردا پسىخىكا جەھەتتە مەسىلە كۆرۈلسە، ئەرلەردە بولسا ئاياللارغا تويۇنۇش بولۇپ، يان جىنسلارغا قىزىقماس بولىدۇ. ھەتتاكى ئاياللارنى ئۆچ كۆرىدىغان خاھىش پەيدا بولۇپ، ئىنسانچە ياشاپ، ئەۋلاد قالدۇرۇپ، دۇنيانى گۈللەندۈرۈش، توغرا ئېتىقاد بىلەن ھاياتنى داۋاملاشتۇرۇشتىن ئىبارەت ئىنسانىي ئەخلاقتىن نەسىبە ئالماستىن، ھايۋانلارچە مەنپەئەتتىن باشقىنى بىلمەيدىغان ئەخلاقسىز، چىركىن، ئادەمسىمان گىگانت سەھۋالار مەيدانغا كېلىدۇ. شۇڭا بۇنىڭدىن بۇ جەمئىيەتتە نەچچە يىلنىڭ ئارقىسىدا كۆزەتكەن بىر ئەھۋال. بۇ ئادەتتە بىر كېسەللىك بولغان بىلەن دۇنيادىكى، دۇنيانىڭ ئابادى، ئىنسانلارنىڭكى سالامەتلىكى، ئۇنىڭ ئىززەت-ھۆرمىتى، جەمئىيەتتىكى ئورنى ھەممە تەرەپلەر بىلەن مۇناسىۋەتلىك بولغاچ، شۇڭا بۇنى يېزىپ قويدۇم. بۇ مېنىڭ بىر بايقىغانلىرىم. بۇ دۇنيا مۇھەببەت بىلەن گۈزەلدۇر. دەل ئەر-ئاياللار ئوتتۇرىسىدىكى ۋىسال مۇھەببەتنىڭ ۋاسىتىسىدۇر. شۇنىڭ ئۈچۈن كىشى ئۆزىنىڭ ساغلاملىقىغا ئەھمىيەت بېرىشى كېرەك. ئۇندىن باشقا، زۇكام ۋە نازلە ماددىلىرىنىڭ قان ئايلىنىش ئارقىلىق سۈيدۈك يولىغا يېتىپ بارغاندا، يەرلىك ئورۇندىكى توقۇلمىلارنى غىدىقلاپ، يۇقۇملاندۇرۇپ، ياللۇغلىنىش پەيدا قىلىدۇ. بۇ ئەھۋال كۆپىنچە بەدىنى ئاجىز، ئىممۇنىتېت كۈچى ناچار، تۆۋەن كىشىلەردە كۆرۈلىدۇ. يەنە بىرى، ۋاقتىدا سىيمەي سۈيدۈكنى يىغىپ ئادەتلىنىش، دوۋساق، مەزى بېزى، سۈيدۈك يولى ياللۇغىنىڭ پەيدا بولۇشىغا سەۋەبچى بولىدۇ. ھەتتاكى بۇنداق ئەھۋال داۋاملىشىۋەرسە، بۆرەك خىزمىتىگە يامان تەسىر قىلىپ، سۈيدۈكتىن زەھەرلىنىش ئېغىرلاشقاندا، بۆرەك زەئىپلىشىپ، سۈيدۈكنىڭ قانغا ئۆتۈپ كېتىشىنى كەلتۈرۈپ چىقىرىشى مۇمكىن. شۇڭا كىچىك تارەتنى ۋاقتىدا ئادا قىلىپ تۇرۇش كېرەك. بۈگۈنكى دۇنيا ئۇچقاندەك تەرەققىي قىلىۋاتقان بولۇپ، كىشىلەرنىڭ، بولۇپمۇ ئەرلەرنىڭ يۈكى بىر قەدەر ئېغىرلاۋاتىدۇ. يېڭىلىنىۋاتقان تېخنىكا، مونوپوللاشقان ئىقتىساد، كەسكىنلەشكەن رىقابەت كىشىلەرنى ئالدىغا سېلىپ قوغلاۋاتقان بولۇپ، ئىنسانلاردا بەخت-سائادەت، دەم ئېلىش، تىنچ مۇھىت بولمىغانلىقتىن، نېرۋا ئارام ئالالماي، نېرۋا ئاجىزلىشىش، روھىي بىئاراملىق پەيدا بولىدۇ. يەنە بىر تەرەپتىن، ئىنسانلارنىڭ تۇرمۇشىغا نۇرغۇن يېڭى نەرسىلەر كىردى. مەسىلەن، ماشىنا، ئەقلىي تېلېفون، ئۆي ئېلېكتر سايمانلىرى دېگەندەك. بۇلارنىڭ ھەممىسى پۇل بولمىسا ماڭمايدىغان بولغاچ، ئېيتايلۇق، توك، سۇ، گاز، بۇلارنىڭ ھەممىسىگە پۇل كېتىدىغان بولغاچ، ئەگەر بىر ئاز بوشاڭلىق قىلغاندا، بۇلار كېسىلىدۇ. قىسقىسى، ئىنسانلارنىڭ راھەت-پاراغىتى ئاز تىرىشچانلىق بىلەن قولغا كەلمەيدۇ. بۇ ئىشلار ئېغىر بېسىم، روھىي زەربە ئېلىپ كېلىدۇ. نەتىجىدە، نېرۋا ئەسەبلەر ئاجىزلاپ، بەدەن تەڭپۇڭلۇقى بۇزۇلۇپ، يۇقىرى قان بېسىم، يۈرەك قان تومۇر كېسەللىكى، مالىخولىيە، جىددىيلىشىش، سترېس، مەزى بېزى ياللۇغى، جىنسىي ئاجىزلىق قاتارلىق كېسەللەرنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. بەك كېچىكىپ توي قىلىش مەزى بېزى كېسىلىگە گىرىپتار بولۇشنىڭ سەۋەبلىرىدىندۇر. كېچىكىپ توي قىلغاندا بالاغەتكە يېتىپ، فىزىيولوگىيەلىك ئۆزگىرىش كۆرۈلۈپ، جىنسىي غەرىزە ئېھتىياجى قامدالماي، ئۇزۇن مۇددەت جۆرىسىز ياشىغاندا نېرۋا سىستېمىسى بۇزۇلۇپ، ئاسانلا مەزى بېزى كېسىلىگە گىرىپتار بولىدۇ. توغرا بولمىغان جىنسىي مۇناسىۋەتتە بولۇش دېگەندەك نۇرغۇن، يەنە توغرا بولمىغان يېمەك-ئىچمەك ئادىتى، ناچار ئوزۇقلىنىش تۈپەيلىدىن مەزكۇر كېسەل پەيدا بولىدۇ. تەركىبىدە خىمىيەلىك ماددىلار كۆپ بولغان يېمەكلىكلەرنى داۋاملىق ئىستېمال قىلىش، دائىم توڭلىتىلغان سۇ ياكى سوغۇق ساقلانغان مېۋە-چېۋىلەرنى يەش، تەبىئىي مىنېرال سۇ ئىچمەستىن، ھەر خىل سوغۇق ئىچىملىكلەرنى داۋاملىق ئىچىش، توڭلاتقۇدا قويۇلغان سوغۇق تائاملارنى ئۇزۇن مۇددەت يېيىش قاتارلىق ئەھۋاللار مەزى بېزى ياللۇغى كېسىلى، شېكەر سىيىش كېسىلى، بۆرەك ۋە قان تومۇر كېسەللەرگە سەۋەب بولىدۇ. چۈنكى دائىم مۇزلىتىلغان سۇ ۋە يېمەكلىك ئىستېمال قىلغاندا بەدەن تېمپېراتۇرى چۈشۈپ، مۇسكۇللارنىڭ ئېلاستىكلىقى توسقۇنلۇققا ئۇچراپ، قان ئايلىنىش دەخلىگە ئۇچرايدۇ. بولۇپمۇ مەزى بېزى قان تومۇرلار ئاز جايلاشقان چەت بىر ئەزا بولغانلىقتىن، سوغۇقلۇق بەك تېز تەسىر قىلىدۇ. بۇ سوغۇقلۇق نەتىجىسىدە ئىچكى ئاجراتما ئەزا بولغان بۆرەك، دوۋساق، مەزى بېزى قاتارلىق ئەزالارنىڭ خىزمىتى تولۇق جارى بولماي، ياللۇغلىنىش كېلىپ چىقىدۇ. مۇمكىن بولسا، زىيانلىق يېمەك-ئىچمەك، ناچار ئادەتلەرنى تۈزىتىپ، كېسەل بولۇشنىڭ ئالدىنى ئېلىش لازىم. بۇ كېسەلنىڭ ئالدىنى ئالمىغاندا، مەزى بېزى يوغىناش ياكى مەزى بېزى راكى دېگەندەك كېسەللىكلەرگە گىرىپتار بولۇشى مۇمكىن. ۋاقىت ئېتىبارى بىلەن مۇنچىلىك بولسۇن.